تی انچو کہ شاعری جند آفاقی و تو احساس و فطرت و قدرت نمائندگی ہستیں، تو وتی درشان ءَ کتارسس ءَ چون کنے شاعری تہا؟ کجام تی طبیعت حساب ءَ؟ مطلب نظم تو نوشتہ کتا، تو دستونک ہم نوشتہ، شرفدار اشکنوک چار لوٹاں کہ تو وتی، جی۔ چونا شعر بندگ دوران ءَ تئی سرا ہما کیفیت ءَ زانگ کیفیت لوٹ۔ کیت۔ اوکے۔ ہما کیفیت کہ منی سرا کیت نے۔ فرض بکن اگر من چک شہید بیتم، دے من لاش ایریں۔ ہاں۔ بلے من وشی فیل کنگا کہ مطلب، ہاں۔ بازیں است، یعنی لاش دست نہ کپتا، ہاں۔ گاراں، کشگ بیتگاں، ٹکر ٹکر بیتگاں، اے سلامت تو اتکا۔ ہاں۔ بگندے آئی لوگ، منی مات واسطہ، یا گوار واسطہ، یک سکی باز، یعنی سک باز، یعنی یک سیڈ، یک ٹریجڈی ہے۔ بلے من دگہ بازیں کہ ہستیں پشتا چاراں کہ آنی نام نشان دست نہ کپتا، آئی مات و پت بگندے، برات و گوار انگت روچ مرچی گئے انتظارا۔ تو اے ہستیں یک انچیں جستے کہ ایشی ڈیفینیشن شاعری نہ بی اصل۔ ہاں، نہ۔ پرچا کہ اے یک روحانی، یک اسپرچل مسئلہ ہے۔ ہاں۔ نی انچو ہم بیتا برے برے کہ منی لوگ تا مردمے بیمار بیتا، ما آئی ءَ ترجیح نہ داتا، ما شتا بازار دیستا، ایروینی دا ودا ما ریبرس سینٹر ءَ برتا۔ ہاں۔ تو ہما کیفیت کہ تئی سرا ہما وقتا کیت ہیں، آ شعر بھی ہستے فارم و آئی ہستے، آئی کہ ورود ہیں، آئی ہستے کہ ابلاغ ہیں، ہمیں پہم بھی۔ ہاں۔ من ادا نور ہستے یاد، یاد نے، آئی من شعر گوشتگ، لیکن آئی شبیہ کہ من یاد ہیں کہ، ہاں۔ تو چہ من ایوکی ءَ تہنا ئے۔ او، نو، آئی ٹائٹل انگریزی ہیں۔ ہاں۔ In Quest of My Own Footmarks۔ ہاں۔ جی، کہ جی۔ وتی جند ءِ شوہاز ءَ در کپتاں۔ ہاں۔ دیست نوکیں پدے پدانی تہا۔ ہاں۔ پاک بیگواہیں، پاک صحرائیں۔ واہ۔ دیر گنداں من برہنگیں درچکے۔ واہ۔ زند ءِ ویرانگیں لدانی تہا۔ واہ۔ چو منی ایوکی ءَ تانائیں۔ واہ۔ منی ایوکی اچ منا پرسی۔ واہ۔ نیک چون زندگیں بدانی تہا۔ واہ۔ مرگ پچے زندمان ءَ۔ باز خوبصورت، باز جوان، باز زبردست۔ واجہ انچو کہ تئی شاعری ءِ، یک شاعری ءِ بابت ءَ گوشاں کہ عطا شاد ءِ شاعری ءَ خوبصورت وستیں۔ لفظیات بھی، چہرہ شبین بھی، ترکیب ڈکشن بھی باز خوبصورت ہیں۔ ضرور شاعر تو پیغمبر و نہ یا کہ واز و نصیحت نہ کن، بلے آئی توکا ما درد و احساس وتی قومے بھی، وتی دمگے بھی، آ اظہار ہم بوت کن۔ آ خوبصورتی شاعری توکا ہستیں، آ ہم ظاہر ہیں۔ تئی کرا دوئیں چیز میں گندگ بن کہ شاعری ہم تئی لفظیات باز خوبصورت ہیں، فکر ہم خوبصورت ہیں، درد و احساس گوشتیں۔ تو ایشاں چے وڑ گوشیں کہ شاعری لازمی ہے کہ آئی توکا پیغامے بہ بی، المی ہے، یا اے ضروری نہیں؟ اے بابت تئی چے فکر ہے؟ چونا اگر لفظ شعر ءَ تو گرے بلوچی ادب ءَ نہ دستونک ءَ، ہاں۔ لچہ ءَ یا جوک ءَ۔ ہاں۔ لفظ شعر ءِ معنی عربی ءَ وتی شعور ءِ احساس ہے۔ احساس ہے۔ تو صاف ظاہر ہے، یک نہ یک چیزے ترا متاثر کن۔ متاثر کن۔ مئے شاعر حمد ہم پر بندی، نعت ہم پر بندی، باز جاگہ پورنوگرافک شاعری ہم بی۔ ہاں۔ من تو تجربہ کتگ۔ ہاں۔ تو شاعری چو گوات ءِ پیما، چو چول ءِ پیما، چو وشبو ءِ پیما، چو مرگ ءِ پیما آزادیں چیزے۔ واہ۔